السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ سجن سری وا اگاں تک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز بیل آئیکن ءِ بٹن بجنے، منی چینل سبسکرائب بکنے اور یہ بالکل فری ہیں۔ امید ہے شما سجین جوڑ و وش بے۔ جیسا کہ ما یک دو روچ پیسر کی ویڈیو توکا مینشن کتگا کہ نوں ما ہر روچ شمے واسطہ یک دھماکے دار آفر کاری، تو مرچی کی ویڈیو توکا ہمیں ہی بسمجھے۔ مرچی ما آرتا شمے واسطہ شرے شرے بہائی دوچی گد۔ سجن ساری جو سوٹیں بلیک کلر ہیں، ہر دل عزیز ہیں کلر اور سک شوقی رنگی، سک سک زیادہ ہی خوبصورت لگگا ایں اور ایشی قیمت بھی سک زیادہ مناسب ہے۔ من شمارا گوشی و شما یک برے حیران بے کہ ای وی آئی پی تھری پیس سوٹ شمارا 28,000 رسگا ایں، چون زبردستیں قیمت آ۔ اور شما دوچانی چارگ کت کنے، پندولے بنا چچو دوچی بریں اور نوکیں اسٹائل چے پٹی بھی دوتکگا اور بیک سائیڈ شما گندگ کت کنے چو خوبصورت لگگا ایں، سکا پر پر دوتکا انگورویں دوچ انتے۔ ایشی علاوہ بھی باز شرے شرے گداں، لیکن آئی سریا اگاں تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے، اے شمے نیمگا چے دوستی و محبت ایں۔ اے سوٹ جو اے دوچ ایں، ایشی توکا دو کلرز منی کرا، یکی اے جو شمارا نوں شو بوگیں اور یکی ایشی ہلکا کلر توکا، دوئینانی قیمت سیم ایں، 37,000۔ اے سوٹ شمارا ملگیں تھری پیس سوٹا۔ ایشی علاوہ اے سوٹیں تیوگا پر پرا دوتکا، باز خوبصورتی سوٹیں، آستوکانی بچارے، بدنے بچارے، پورا پورا پر پریں اور باز خوبصورت بھی لگگا ایں۔ اور اے دوچ تھری پیس سوٹ شمارا ملگا ایں صرف اور صرف 75,000، یعنی 75,000۔ اور 75,000 و اے دوچ کرزی بھی کہ شمے دیما ایں، انچو پر پر دوتکا۔ اور ایشی ناپا شما گندگ کت کنے 40 انچ ایں، 40 انچ ایں، 40 انچ چہ تشکیا کم ایں۔ اے دوچے پرائز پمیشا زیادہ ایں کہ شما ایشانی آستوکا گندگ کت کنے اور ایشی بدن گندگ کت کنے، تکا گندگ کت کنے کہ چو سکا پر ایں۔ اور صرف چوشیں نمونے جو چیک والا چادر آ، آج کل ہمیں چادرانی 20,000 ایں، نہ کہ وہی پوریں پریں سوٹ ایں، وہ 75,000 و کرزی۔ ہر کس را کہ آرڈر کنگی، اسکرین سرا جو نمبر چلگے، آ نمبر سرا فوراً کانٹیکٹ بکنے، وتی آرڈر بک بکنائینے۔ اور دگہ یک خبرے منا شمے چی شیئر کنگی، لیکن آئی سری ما اے سوٹ بارے کمو ڈسکس کنی۔ اے سوٹ ہمیشی گلابی رنگے اور اے گلابی رنگے سوٹ بھی باز خوبصورت ایں اور ایشی قیمت ایں 85,000۔ منی داتگیں نمبر سرا شما کانٹیکٹ کنے، آئی بعد شما وتی گدانی پرائزانا کم برز کنگ کت کنے۔ کمی بیشی گنجائش ہستیں۔ اور اگہ یکے را اے رنگ دوست بنتیں، وتی پسندے کسٹمائز گد بھی بنائینت کت کنتیں، آرڈر دات کت کنتیں۔ اے سوٹ جو سکے جلویں، تھری پیس سوٹیں، پشک شلوار گوشانا اور اے سوٹے قیمتیں 49,000۔ مزید ڈیٹیل واسطہ شما نمبر سرا کانٹیکٹ کنگ کت کنے، کانٹیکٹ نمبر موجود ایں ویڈیو توکا۔ گوشانا ٹکی بھی مانے۔ ایشی علاوہ یک مین ہبرے ما شمارا بگوشی کہ من جو نمبر شیئر کنی، آ نمبر منی پرسنل نمبر نہیں، بلکہ ہما سیلرزانی نمبر آں جو کہ گد سیل کننتے اور شما انچے کانٹیکٹ کنگ کت کنے اور فوراً گد آرڈر کنگ کت کنے۔ اے منی بزنس نہیں، جسٹ ما ہما سیلرنا پروموٹ کنی جو کہ باز شرے شرے گد شرے قیمت بہا کنا اور پرسنلی ما انچے گد زرتا بی بی یا آیانچے ما کوئی پرسنل کانٹیکٹ توکا بی بی جو ما گندیں کہ شریں سیلرزاں، صرف ما ہمایانا پروموٹ کنی، شمے واسطہ آسانی پیدا کنی کہ شما وتی پسند گدانا ایزیلی دوچانت کت بکنے۔ چی واسطہ ہمیچو، باندا ملنے یک نوکی ویڈیو گما۔ Thanks for watching. Keep supporting. اللہ حافظ۔